ایدے چون وشے؟ شکری اللہ احسانی، تو وشے؟ شکر۔ یا ترا ماہیگ، ماہیگ اتکا بازارا؟ ماہیگ اتکا، ما کاشک چار، کاشک نیست، کاشک خراب تو سیتم زو۔ یا کاشک خراب ہے تا؟ کاشک شر نہ تا ہو۔ شر مرینک منڈو۔ اے سب جا، برو قربان ماہیگ گر من میدے سیم دوم۔ برو، کاشک زورو بدے۔ تو سجی جان برو قربانا۔ ما نروی سورا دے۔ یا۔ برو شما چیو، چون بہ برو شما برو۔ ما نروی۔ برو قربان 20 کے تائی کی بده ماہیگ بزو بده سیر ماہیگ بیار سیم دوم۔ تو برو سب جان۔ اناں ما مارا سورا ما پاش کپی۔ یا بزو گاڑی کو دوست بگر تو کا زر رہے گا۔ ما رنگ سورا۔ یہ چون جائے سورا بری کو۔ اناں ما نروی دکانا۔ یا مرگ نمونہ پولا را تو چون چوکو تو پیدا کو تو کا؟ ناروا ما چون بکنی جاہلا۔ میں نمونہ را دے۔ تو انگا نمونہ را دے۔ شترے۔ نمونہ پول کئی سائیکل ہے؟ پرویز کی۔ پرویز جت کجا شو؟ پرویز کو سائیکل بچار کو مری لے بچار کا۔ شو لے بچار کا؟ آؤ۔ شر قربان سائیکل چما کو تو برو ماہیگ زور بے من واسطہ۔ ما لری ماہیگ پاہیگ زور کا ما سائیکل سوار بھی کم پرویز کو سوار بھی۔ نو سوار بو، برو۔ من گوشتی سوار بی نہ، من گوشتی۔ ماہیگ تو کا بند کر، برو۔ نہ، من نری، من نری، من نری۔ ایشے چا، ادھر بزو، برو تو ماہیگ والے کر رہا، تلا لگا، سیم دوم بزو، کاشو کاستے، کاشو خرابی نہ بلے، سیم دوم بزو بیا نیم سیر۔ ہم پنجگی منی کو دا۔ مرگ پنجگی من مرتے پنجگی۔ چو من نری، چو من نری۔ دای کی تای دای۔ اے نہ من تای کنری۔ دای کی تای بس بیا۔ اے نہ، نہ، پنجگی دے مرے۔ شر 20 کی بزو۔ اے نہ پنجگی جلدی۔ شر برو مرتگا تو برو۔ بلے سیم دوم بزو، آؤ، کاشو خراب نے، کاشو مزو۔ آؤ۔ آؤ۔ تلال کرے برو ادا۔ ادا، ادا۔ آؤ۔ اے دکان والا سیدم بدے۔ سیری؟ آؤ۔ اے سیری بدے سیدم۔ بچے چیلا۔ مالکا۔ ہشی بدائی۔ چیلیا؟ چیلیا کا؟ دے ذرا دے۔ آتے کے سر منی کا پتے ہو۔ گھر رسن ترا۔ نرمی نہ۔ ہاں، چی نرنڈگا ہے؟ تو نرمی نہیں۔ ماہیگ ہمیشہ۔ اے ماہیگ نہ، ما کو سیمی، سیمی مانی نرمی نہ۔ بچائی۔ سیدوم تو نہ لوٹے؟ کوڑا گوشت دوم بھی سیمی بے با، ای نرمی نہ۔ گوڑ سیدوم با۔ کوڑا سیمی کجا؟ ای سیدوم بی ماہیگا۔ کوڑا ما کو سیدوم سی، آسنی ما بی بی the. ماہیگ کدی آسن با؟ سیمی ما بی گوڑا نا۔ ماہیگ سیم نہ با۔ ما کو عربی مزدور، ما کو عربی مزدور، من عربی دیا۔ بابا سیدوم ماہیگا۔ سیمی گوڑا کجا نرمی نہ درو۔ اڑے ماہیگ کدی سیدوم بی؟ ما شا نزور منی ذرہ بدے۔ ایو ہمیشہ، ہمیشہ سیدوم گوشاں۔ ذرہ بدے، جکی مکی من وڑی دات منی ذرہ بدے من رہی۔ ماہیگا چا ہمیشہ زورے بزور نزورے برو۔ سیمی مان نہیں، ما کو دگہ مزدور۔ ماہیگ کدی سیمو آسن با۔ منی ذرہ بدے من نزور من ذرہ۔ شری بزور ذرہ برو۔ داتا شما جکی مکی من، اما کو سیمی بدے، شری برو سیدے۔ آسن تر رسیم۔ نہ من بولتے ماہیگ کجا؟ ماہیگ ہم دکا والا گوشی، بلکہ گنوک میں رد نہیں، ماہیگ من کو سیر ماہیگ پتے سیدم۔ ہاں۔ داتا۔ من داتگے سیرے ما کشا کتگ چارتگ درست آسن مانی، سیم مانی، ہچ مانی، اس سجن نرم مگو سوچ من نزوری۔ تو نشتگا آسن سیم پٹ تشن توکا؟ گڑا کہ تو کو سیدم بگر کہ سیدم ہم چے چاسن مان نیستا۔ نہ من نہ پول تئی دنا کجا کار دلا کپتا منی گا؟ آئے کجا مائیگا سیم رو دیت کہ تو سیم رو دیت۔ سیدم بگر۔ درد سیم دم بگر، نام سیم دم نہ من تو کلام پروش تو، تو نہ کو عربی مائیگ مگر عربی مائیگ گڑا ایمان بیار تیلے پتہ تم نے جتگا۔ نہ من جنا نام سیم دم بیا سیم پہ نیست۔ تو گڑا گڑا گوشے سی دم گل ما دم بلی سیمی مان نیست۔ دور سیم دے زر گر پو، دے، تو تے دے۔ ما پنجے کو تک سنی۔ ما کو پنجے دے گر پو۔ گر پو ببرا تو۔ مار ترم تو۔ یہ کار درا نک بدے مار پروش آتی۔ گر پو۔ ببرا تو۔ کار درا نک بدے۔ کار درا کپتا منی۔ گوشت پروشا۔ مردگن و گوشی سیدم بگر من سیدم کو دم بی پنیست آسن ماسن من نگپتگن و گوشی شر مگ بگر عرب مگر من گپتگن من قرآن بکشتم نہ آپ می سیدگن۔ السلام علیکم اکبر جان، چے حالیں؟ ڈڈے وشے برابرے؟ من تربت ءَ شاہین تمپ ءَ نندوکاں۔ منی نام ثناء اللہ۔ من تئی ویڈیو آں درو چاراں، ماشاءاللہ تئی ویڈیو من سک دوست باں۔ تئی ویڈیو سکیں شوقیں ویڈیو آں۔ تئی ویڈیو ما سبسکرائب کتگاں، لائک کتگاں۔ سلامت باتے۔ السلام علیکم گلیں چاروکاں، من اکبر بادشاہ۔ او شمئے من لاکھ لاکھ منتواراں، ہرچ بلوچی ہرچ کنڈی آئی من لاکھ لاکھ منتواراں کہ مارا چارگاں پسند کنگاں۔ اشت ثناء اللہ تربت شہید تمپیگی، ایشی ہم دل جلاکاں گوں منتواراں کہ منا پسند کنگا، منی فلم چارگا و من لائک کنگا۔ ہمے پیما ما بچارے و پسند بکنے، لائک بکنے، انشاءاللہ مئے دل بڈی بڑی و ما شتریں چیز شمارا پیش کنیں، پیش داریں۔ اے قصہ کہ ما کوت، قصہ اسلم عثمان کا، توجیل نظر آباد صدر۔ اگاں شما اے قصہ تو کمی یک دگہ غلطی دیت، وتی کمنٹساں الم مارا، وتی کمنٹساں توکا مئے غلطیاں الم مارا بگوشے۔ بالکل ان بھیا صحیح گوشیں، ہرچی ما غلطی کتا، وہ غلطی ہم بگرے، مارا بوشے، پلان جاگہ شما غلط کتا۔ اگاں شما کرا اگاں قصہ چیزی ہستی ہیں، لازم مارا بدیتی، ما قصہ شما کو بنائینے ہو، بچارتی ہو۔ اگر دگہ ریکویسٹ ما شمارا کنے، مئے چینل ہستیں توجیل اسٹوڈیو، آئی توکا مئے بیک شاٹ ہستاں، لازم بچارتی ہو، کمنٹس بکنے ہو۔ مہربانی۔ اللہ باہوٹے۔ اللہ باہوٹے۔